جݙاں دھار کجل دی موڑ کٹی، بݨی خنجر تے اکھ قاتل بݨ ڳئی۔ اکھ نوٹ کے بھالیس جیں ویلے، ہتھ چھٹ چھڑکاوݨ سلھ بݨ ڳئی۔ ایجھی جھمکی اکھ میݙی توبہ ہے، جو کلاشنکوف مثل بݨ ڳئی۔ دل شاکر دا تھی قتل ڳیا، اوندی ٹوک مذاق تے کھل بݨ ڳئی۔ کوئی ونڄ آکھے میݙے ڈھولݨ کوں، کوئی ونڄ آکھے میݙے ڈھولݨ کوں، ذری بھوئیں تے پیر ٹکاوے۔ جیڑھے خالق اوکوں حسن ݙتے، اوندا لکھ لکھ شکر مناوے۔ اساں بے پکھیاں تھکیاں کوں، نہ چٹکی مار اݙاوے۔ نہ قہر وساوے شاکر تے، کجھ خوف خدا دا کھاوے۔ کجھ پیار کرݨ دا شوق وی ہا، کجھ عقل دماغ دا تھولا ہم۔ او وقت ہا یار چھرکی دا، میں املک ڳالھا بھولا ہم۔ کر سودا سکھ دی زندگی دا، ڳل پاتا پریت دا چولا ہم۔ بس شاکر ٻال ایاݨا ہم، نہ سمجھیا عشق دا رولا ہم۔ جناب، تساں سارے بھراواں کوں ریکویسٹ ہے کہ جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنن، تاکہ ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاݙے کول جلدی پہنچ سڳے۔ تے اسپیشل ݙوہڑا تہاکوں سݨیندے پئے سے، نظم، جیڑھی تساں بھراواں دی فرمائش ہے کہ آپ کوں راتی خواب اچ ݙٹھم، آپ کوں راتی خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہݙیاں میں ورتیندا کھڑاں تے کتیاں کوں ہݙیاں پیندا کھڑاں۔ جیڑھا کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کونکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیڑھلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن۔ میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ خواب ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں ٹھپکی ݙے کے کھل تے آکھیس، ٻچڑا، کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو تے یاریاں سوچ تے لائیاں کرو۔ جناب، اڄ دا پروگرام اتنا ہے کہ تساں سارے بھراواں واسطے مزید فرمائشاں تہاݙیاں پوریاں کیتی ویسن۔ اللہ حافظ۔